جسلے ٹائم تساں نا آیا نا، پھر میں پچھساں۔ میں وی اتھے آں تے سارے بھیناں بھرا وی اتھے آئے۔ ماڑا ٹائم آیا تے انشاء۔ سٹوری ہے، فونا ہی بڑے ہو، کیا مسئلہ؟ بس میں فون شون، کوئی فوٹو شوٹو بنائی نا، بڑے ڈرے ہوئی گئے، کون دیس پردیس پر آئے۔ ہاں، دیس پردیس کون ہوئے نا۔ کافی ٹائم بعد آئے ہیں، اس لیے۔ ہاں، بالکل۔ میں چلو کوئی فوٹو بنائی کننے سارے۔ چلو جی، اساں چلنے آں اندر، پھر کھانا شانا بھی کھانا۔ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنے آں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان اچ ہوسو۔ اج نا خوبصورت جا ولاگ کرنے آں سٹارٹ۔ صبح صبح نا ٹائم ہے اور جھڑ شڑ پے ن۔ چلساں سب تو پہلے اپنی ہی شاپ اپر۔ اج تساں کی دساں بھیناں بھراواں کی، تھمب نیل اور ٹائٹل تکی تے سمجھی گئے ہوسو اج نی ویڈیو ویسے کیا جی ہونے والی ہے۔ اسی کی کیا ہوئی گیا، سویرا کیاں رولا پائی گندا۔ تیار ہونے آں، تیاری کرنی آں تے چلنے آں کم نی طرف جلدی جلدی۔ تے کیونکہ ٹائم تے کافی ہوئی گیا ہے، میں گڈی چ نکلی، کیونکہ او موٹر سائیکل پر کون جانے آں، سردی ہونی، گڈی پر جائی نا، تے اس وجہ تو ڈر لگنا رہنا ہے، میں گڈی چ نکلی۔ اساں جی ہن اپنی شاپ نے اندر ہی موجود ہاں اور کوئی صبح نے لگے رہے ہاں کم کاج، مال آیا سی نواں، ڈسپلے بھی چینج کرنی پئی سی، تے میں آخیا کیوں نہ کہ نال نال ولاگ ہی بنانے رہے ہاں۔ اینوں بعد چ ہوئی جاں بزی تے ولاگ رہے اتھے ہی، کیونکہ بھیناں بھرا فون کرنے سن، آخنے سن کہ کپڑیاں نی ویڈیو کو نہیں آئی۔ میں آخیا کیوں نہ کہ اج نال بھیناں بھراواں کی کپڑے دسنے آں۔ تے اے تکنے ہوسو ماشاءاللہ، سب تو پہلے گرے کلر نا سوٹ، کتنا پیارا سوٹ ہے۔ اور اس طرح گلا تکنے ہوسو کتنا نائس بنتے ہیں ماشاءاللہ۔ اور بازو اس نے تکنے ہوسو ماشاءاللہ کتنے ہی پیارے بنتے ہوئے۔ اور اے اس نے تکنے ہوسو کہ دامن کتنا نائس بنتے ہیں اس نا۔ اے سائیڈ میں اس طرح، اور اس نے نیچے فلیپر بنتے ہیں ماشاءاللہ۔ اک اگے ڈیزائن آئی جانا، اس نے چ سائز سارے لبسن، سمال، میڈیم، لارج۔ بازو اس نے خاص کری بہت پیارے بنتے ہوئے، گلا بھی نائس بنتے ہیں اور ٹراؤزر اس نا سمپل ہے۔ یہ چیز اس نے بہت پیاری بنتی ہے۔ اساں پہلے بھی آندے سی نا، ڈیزائناں نی اتنی زیادہ ڈیمانڈ سی نا، بہت زیادہ بکنے سن۔ اور یہ وائٹ کلر، وائٹ کلر تساں پتہ کتنا پیارا ہونا ڈیزائن، اور بلیک اس نے اپر کڑھائی ہوئی ہوئی ہے خاص کری تے تکنے ہوسو ماشاءاللہ ویری نائس۔ بڑا ڈسپلے لایا، اس نے وچ کلر ہور ہیں۔ اگر کسے بندے کی چاہیے تے تساں اساں کی باسو تے اساں تساں کی ہور اس نے وچ کلر دساں۔ بازو اس نے خاص کری بہت زیادہ پیارے بنتے ہوئے۔ تکنے ہوسو کپڑا بھی ویری نائس ہے۔ ٹراؤزر تکنے ہوسو ماشاءاللہ زبردست، ویری نائس سوٹ لگنا پیا۔ کلر اس نے چ پنج چھ کلر ہیں۔ کرنسی چ ریٹ پتہ کرنے آں۔ کیا خرم بھائی ریٹ ہے؟ 356۔ ریٹ اج ہے جی 356 روپیے پاکستان وچ ریٹ ہے۔ ادھر بھا بیٹھے نے، باہر نظارے تکو تساں۔ باقی تساں کی دسنے ہیں کہ اے اس نے وچ کلر ہور ہیں، اس وچ بلیک کلر وی ہے، ماشاءاللہ بڑا نائس ہے۔ اور اے ڈیزائن ویری نائس اور وائٹ ہے، اس نے وچ وی کلر ہور ہیں، کلر انہاں ساریاں وچ ہور ہیں۔ کوشش کرساں اگر ویڈیو زیادہ لمبی نہ ہوئی تو وہ بھی دسی اوڑساں۔ سوٹ چیک کرایا سی گرے کلر نا، اس نے وچ اے کلر ہے بلیک، تکنے ہوسو ماشاءاللہ ویری نائس بلیک کلر ہویا تے آیا جی جیکٹ والا، بڑا ہی پیارا سوٹ ہے، تکنے ہوسو ماشاءاللہ کتنی نائس اس نے اپر جیکٹ بنتی ہے، بازو بھی اس نے ویری نائس، گلا بھی اس نا بڑا نائس بنتے آیا۔ اور یہ سوٹ بھی بڑا سوہنا، اس نے وچ دو ترے کلر ہیں۔ کچھ تساں کی ڈیزائن دسنے آں، بڑا ہی پیارا ڈیزائن آیا، اس نے کلر بھی کافی زیادہ آئے نے، تکنے ہوسو۔ اور اس نی بیک سائیڈ بھی تکنے ہوسو کہ کم ہویا، ماشاءاللہ ویری نائس سوٹ ہے۔ بازو بھی اس نا تکنے ہوسو کتنا پیارا آیا۔ نیچے رکھنے آں، تساں کی دسنے آں، تکنے ہوسو۔ اے ٹو پیس ہیں، جیہڑیاں نویاں چیزاں، اے بالکل ٹو پیس ہیں۔ اور اس نے وچ کیا کلر ہے؟ کیا کلر ہے؟ اس نے وچ ترے کلر ہیں۔ اور اے ڈیزائن اس کے بعد چیک کرانے ہیں۔ رئیس صاحب ادھر چیک کرو۔ اے ڈیزائن ہی بڑا پیارا، کلر بڑا نائس لگیا ہے۔ یقین کرو بالکل نواں کلر ہے، بڑا ہی پیارا کلر ہے۔ بازو اس نے بھی تکنے ہوسو بڑے پیارے بنے ہوئے۔ ماشاءاللہ۔ اس نا ٹراؤزر تکنے ہوسو۔ اس نا ٹراؤزر تکنے ہوسو، ماشاءاللہ کتنا پیارا بنتے ہیں۔ ویری نائس۔ اے تکو اس نا فلیپر جیہڑا نیچے، ماشاءاللہ زبردست کلیکشن۔ اسے طریقے نال اے جیہڑا کپڑا 840 نیٹ ہے۔ ماشاءاللہ اے وی بڑا سوہنا ڈیزائن ہے۔ اے جیہڑے سوٹ تساں دسنے پئے آں سارے ٹو پیس۔ گلا وی بڑا پیارا اس طرح بنتے آ، دامن وی بڑا۔ اس تو بعد تساں دسنے آں وائٹ سوٹ، ماشاءاللہ تکنے ہوسو کتنا پیارا سوٹ ہے۔ اس نے بازو بڑے پیارے بنتے نے۔ ماشاءاللہ کتنا نائس ڈیزائن ہے۔ اور اے تک اس نا جیہڑا نا ٹراؤزر ہے۔ اس نے وچ کلر، ترے کلر ہے۔ اور اس تو علاوہ اے ڈیزائن میں چیک کرنے ہیں۔ نیوی بلو کلر ہے۔ نیوی بلو کلر تکنے ہوسو کتنا پیارا، اور خاص کر اس نی بیک سائیڈ تکو کتنی پیاری ہے۔ بیک سائیڈ میں اس نی ہے جی، اور اے اس نی ہے فرنٹ سائیڈ۔ سائز اس نے وچ سمال، میڈیم، لارج جیہڑے نا سارے لبھی جاسن۔ ماشاءاللہ، بڑا پیارا سوٹ ہے۔ تساں کی کھولی تے چیک کرائن، سارے ٹو پیس ہن۔ تے باقی اس تو بعد تساں کی انسیت وی اگے جلی تے چیک کرواساں۔ ڈمی پلایا، ماشاءاللہ، ویری نائس، بہت پیارا ڈیزائن ہے۔ تکنے ہوسو کتنی پیارے اس نیاں بنتی، ادھر کڑھائی ہوئی وی دامن پر، فرنٹ پر، گلا اس نا تکنے ہوسو، گلا کتنا پیارا، اور بازو اس نے تکنے ہوسو کتنے زیادہ پیارے ہیں۔ اور جس طرح اس نی فرنٹ پیاری ہے، اسے طرح بیک سائیڈ پر سوٹ تکو کتنا پیارا آ، کڑھائی ہویا۔ ماشاءاللہ کہ دسنے آں کہ اساں اپنی شاپ پر موجود ہاں۔ اور ادھر عتیق بھائی بھی آئے ہوئے۔ اور ادھر حاجی صاحب، السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے، خیریت ہے؟ اور ادھر فیضان بھائی ماشاءاللہ کھرکلا برش کری رہے نے، خیر ہے نا؟ کدھر تیاریاں شامل ہے؟ کھلتے کی آئے ہو؟ باقی اندر بیٹھے سو کیا؟ میں ویڈیو نے کلپ بنانا لا سا نا۔ باقی جس طرح کی دس رہے ہیں، اساں نا پروگرام بنی گیا اچانک کہ اساں کافی دن ہوئی گئے سن، کونی دوست یار بیٹھے ہاں، بس اپنے اپنے کماں کاجاں بزی رہے ہاں۔ اساں اج چلنے ہاں دیس پردیس، کھانا شانا کھانے ہاں اور نال بھیناں بھراواں کی نال نال شیئر کرنے ہاں۔ ادھر حاجی صاحب نے آخیا تے انہاں وردی لائی کیتی ہے، میں جم لاساں۔ پہلا دھیاڑا ہے، کیا؟ مس بہت کرنا پے جم جانا۔ چلو، جس طرح بھی ہے۔ نے اساں آئی گئے، اساں آئی گئے دیس پردیس۔ فیضان بھائی تکو جلدی جاؤ اور چلنے اندر، کوئی کھانا شانا کرنے ہیں آرڈر، تے پھر تساں کی وجہ نال دسنے کیا سٹوری ہے، فون ہی بڑے ہو، کیا مسئلہ؟ بس میں فون شون کوئی فوٹو شوٹو بنائی نا، بڑے ڈرے ہوئی گئے، کون دیس پردیس پر آئے۔ ہاں، دیس پردیس کون ہوئے گا؟ کافی ٹائم بعد آئے ہیں اس لیے۔ ہاں، بالکل۔ میں چلو کوئی فوٹو بنائی کہ نہیں سارے۔ چلو جی، اساں چلنے ہیں اندر، پھر کھانا شانا بھی کھانا۔ سوپ تو لازمی ہے۔ دل ہے نا سوپ پینے نا۔ سردیاں سب تو پہلا چکن منچورین ود رائس۔ چکن منچورین، ہائے ہائے ہائے۔ یار، جس طرح بہت رولا، فیورٹ ہے ماڑا، جس طرح رولا آیا، یقین کرو۔ یاد کو نہیں رہنا۔ نہ کہن میں یاد رہنا۔ کیا نام ہے دسو؟ چکن منچورین۔ چکن منچورین ود رائس ہی ہے نا۔ یقین کرو، اساں جانے ہونے سے اجوا پر، اجوا پر جانے ہونے سے نا، اجوا پر میرپور جانے ہونے سے ہاں، تے چکن منچورین۔ ہائے ہائے۔ ٹھیک ہے، یہ آرڈر تساں اساں کی دینا اتھے، ٹھیک ہے، یہ جڑا تساں لکھایا ہے۔ دیکھو، ایک ہاف ہو گئی فش ہانڈی۔ جی۔ ایک فل فیملی بول ہو گیا کال۔ جی۔ اور چکن منچورین ود رائس ہو گئے۔ بالکل۔ ایک سلاد، ایک رائتا۔ ٹھیک ہے۔ اپنے واسطے تو کری رہے ہیں آرڈر، پھر بھائی عتیق کی آرڈر کیتا گھرے واسطے، ظاہری بات ہے گھر کھانا پیا۔ ہانڈی شانڈی کوئی آرڈر دیتا نہیں۔ سارے بھین بھرا۔ جی، جی، پارسل۔ زنگر برگر۔ جی، جی، زنگر برگر جڑا۔ میڈیم۔ ایک ایک۔ کہڑے فرائز؟ سادے فرائز، لوڈڈ فرائز؟ چلاک، فیضان نے چلاک فرائز، سادے نہیں۔ تے باقی کافی بھین بھرا نے کہ تساں فیضان نے نال بہوں مذاق کرنے، یقین کرو ساڑا بڑا پیارا جا دوست ہے، ساڑی رونق ہے۔ تساں جڑا نا تیار کرسو لاسٹ پر رکھی کنے ٹائم، ٹھیک ہے، پہلے نہ تیار کری۔ جس ٹائم تساں کھانا شانا۔ اچھا، جیہڑی ہانڈی نوابی بناسو نا، اس نے پلیز مرچی زیادہ نہیں ہونی چاہیے۔ اس ہونی ہے نہیں مرچی۔ ہاں، بالکل۔ بس ٹھیک ہے۔ باقی دسنے آں جی بھیناں بھراواں کی کہ فیضان بھائی وی پہلے تے چلو عتیق بھائی تے چلو کھنے ہونے سے، انہاں نا تھوڑا ہور سسٹم ہے، چلو، مسئلہ کم کرنے نا وی سارا سسٹم سمجھنے بھین بھرا۔ باقی جیہڑا فیضان اساں کی دسنے آں۔ الا ایک منٹ مالکا۔ پچھلا ٹائم تساں نہ آیا نا، پھر میں پوچھساں۔ میں وی اتھے آں تے سارے بھیناں بھرا وی اتھے آئے۔ ماڑا ٹائم آیا تے انشاءاللہ جی کیاں نہیں۔ تساں، اور تساں گھر دوانی نی چیز نہیں کھان لے۔ اساں حالے وی، نہ، نہ، اساں حالے وی کھنے آں گھر، انشاءاللہ اس لے وی کھڑساں۔ میں یہ گل دسو، ایک منٹ، شاید اتھا چنگا چوکھا کھانے آں۔ جے اگر اپنی وائف واسطے جے کہ نہیں جاں، تے میں نا اچھی گل ہے، میں نا اچھی گل ہے نا، میں یہ بھیناں بھراواں کی بانا آ کہ تکو فیضان بھائی نا اللہ تعالیٰ ہمیشہ پیار سلامت رکھن۔ ماشاءاللہ انہاں نا پیار ہے کہ اے یقین کرو، آپو جو کچھ کھانے نا، اس تو کوشش کرسن کہ اچھی چیز گھر وائف واسطے بھی کھڑسن۔ یہ گل ہے کہ نہیں؟ بھائی تے کہ تساں کی ہسنے ہو، تساں بھی ماشاءاللہ اچھی اچھی چیزاں کھانے ہو۔ بھائی ہسنا نا، خوشی ہونی، تساں بھائی فیضان نی تعریف کیتی میرا پہلی دفعہ۔ پہلی دفعہ نہیں، اگے اساں کافی تعریف کرنے نے۔ ماشاءاللہ، یہ سارے بڑے پیارے جے دوست ہوندے۔ باقی سناؤ، کافی یقین کرو، غیب غیب۔ جی؟ کدھر بزی بزی؟ بس، معاملہ۔ شادی تو بعد زندگی کیسی گزری رہی ہے؟ تھوڑا جہا بائی اوڑو۔ اساں کی چلو اگے پتہ لگی جائے کہ شادی تو بعد واقعہ رواس پٹاس ہے یا گزارا۔ باسو، باسو۔ دوئے زندگیاں اچھیاں ہیاں۔ دوئے اچھیاں۔ گل یہ ہے، پھر تساں تھوڑا اپنے آپ ہی تھوڑا چینج کرنا پینا، مطلب، جلے شادی کرسو، جے پہلے ہونی روٹین، پھر وہ تھوڑے آہستہ آہستہ بندے چینج ہوئی جانے۔ اے تے واقعہ اساں تکیا کہ اساں کی ٹائم کم دینے ہوئے تے روٹین کافی چینج ہوئی ہے۔ جے بھائی عتیق کی پہلے آنے ہوسن، ہاں، جلساں، چلو جی جلاں۔ اس لیے بھائی فیضان، بھائی عتیق اگر کوئی کال میسج کرن ہی نا، تے بھائی فیضان آخنے نا، او ماڑے گھر اج اے کم ہے، اج اے کم ہے۔ یہ گل ہے کہ نہیں بھائی عتیق؟ ظاہری گل ہے۔ ہن انہاں بھائی اڑیا، میں چینجنگ۔ چینجنگ ہوئی گیا ہے۔ زندگی چینجنگ تے اچھنی ہے نا شاہ جی۔ پر جتنا تک فیملی کی بھی نال رکھنا پینا، دوست یار سارے۔ سارے تو نا، تساں نال بیٹھا ہونا آدا ہو۔ ماڑا سال نا ایکسپیرینس ہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ تکو ویسے، بندہ شادی کرنا نا، جی۔ تے ویسے بھی تساں نی آلریڈی فیملی، گھر والدہ ہونی، تساں نی سسٹر ہونی یا باقی بہن بھرا تے سارے ہونے ہی ہیں نا۔ ٹھیک ہے، یہ تے نہیں ہے کہ نہیں ہونے۔ بس تھوڑی جی تساں یہ ہے کہ ایک چیز نی ذمہ داری تھوڑی جی ہونی ہے۔ تکو بندہ بعض دفعہ باہر ہونا ہے، ٹھیک ہے، کونی ہونا، ٹینشن ہونی، گھر کچھ ہے یا کہنے ہے، بندے اتنا وہ فکر نہیں ہونا۔ جس طرح بندہ شادی کرنا نا، اس تو بعد بس اے ہونا کہ اساں کی گھر جانا ٹائم نال، ٹھیک ہے، گھر نے بھی ظاہری گل ایک سب ذمہ داریاں بڑی جانیاں۔ جس طرح بندہ شادی کرنا، اس نے چ اے ہے کہ مختلف رشتہ داریاں بھی ہونیاں، سارا کچھ ہونا، بندے کی خوشی غمی ہر جگہ جانا پینا، کیونکہ بندہ فیملی والا ہوئی جانا، اس لیے شادی کرنا وہ فیملی الگ ہوئی جانی ہے۔ پر الحمدللہ میں تو سوچنا یہ ہے کہ جتنا ہمارا پرسنلی ایک ذاتی تجربہ ہے، کوئی بڑی چینجنگ کو نہیں ہے۔ جی ہاں، بڑی چینجنگ ادھر تو بہت، ادھر تو بہت بڑی چینجنگ۔ جی اساں ہاں ٹائم کو نہیں ہے، ادھر کو نہیں ہے، ایسی گل نہیں ہونی ہے۔ باقی یہ ہے کہ فیملی ٹائم الگ ہونا ہے، دوستاں یاراں سے الگ ہونا ہے۔ حالانکہ محسوس بندہ جی آپ کو کر لی، پر نہیں جی، وہ بندہ چینج ہوئی گیا، یہ ہے، وہ ہے، پر کوئی بڑا فرق نہیں ہونا۔ الحمدللہ ہمارے گھر بچہ بھی آیا، پر میکی کوئی اس طریقے نہیں، کوئی نہیں، مطلب لگنا کہ وہ چینجنگ ہوئی گئی، میں چینج ہوئی گیا، پر کوئی نہیں ہے۔ الحمدللہ بہت اچھا ہے جی، بہت اچھی لائف جانی پئی ہے۔ بالکل، اساں کلا ہونا، تکو کلا ہونا، وہ لائف بھی بندے نی چنگی لائف ہونی، پر تکو اے ایک سنت ہے۔ یہ گل ہے۔ اور اے نبیاں پیغمبراں سو اے سلسلہ چلنا تے اے بالکل، کوئی، بالکل۔ اساں پر کوئی نئی چیز تے آئی کوئی نہیں نا۔ یہ گل ہے۔ اساں آخاں جی ساڑے کول نئی ہے، ساڑے والدین بھی تکو اس طرح شادیاں ہوئیاں یا پھر اساں اگے انہاں نے اولاد ہوئے یا پھر اساں نی اگے شادیاں ہوسن، اس طرح یہ سلسلہ چلنا پیا ہے، اس نے کوئی چینجنگ کوئی نہیں ہے، نئی کوئی نہیں ہے۔ اس مارے ہاں، اس نے وچ پھر بندہ کیا ہے جی چینج ہوئی جائیے۔ اساں، کیا ناں، جلے بھائی تساں نی شادی، اس تو بعد اساں اتنے پھرے ٹرے نا، بھیناں بھراواں کی پتہ بھی ہے کہ 12ویں پہلے مہینے، دوئے مہینے چ اساں بزی بزی دوڑنے ہی رہے ہیں، پھرنے ہی رہے ہیں۔ کڑی کھانا کھانے واسطے بھی۔ اور جب بھائی فیضان، اساں یقین کرو ہوں شاہ جی، ایک منٹ ماڑی گل سنو۔ پھرنے سے سارا کچھ سا، یہ گل سی نہیں۔ جی، جی۔ ہن میں یہ گل دسو، نہ تساں کول گڈی ہے، نہ ماڑے کول گڈی ہے، جے پھرنے تے اساں ٹری پویں۔ بھائی جی، موٹر سائیکلاں پر ہی پھرساں۔ بھائی عتیق اج اتھوں اڈری کے گئے اٹھی تے کتھے گڈیاں تے کتھے؟ اساں پھر بھی پھرنے گئے نا، تساں جانا، جلے گئے سی نا وادی لیپا، آیا شاہ جی، موٹر سائیکلاں پر اوکھا آیا اتنا۔ گل اے ہے، بھیناں بھراواں کی پتہ ہے کہ ماڑا جیڑا کم کاج ہے، ظاہر ہے کم کاج تے نہ چھوڑی سکنا نا، دیہاڑی تے نال لانی ہونی۔ ٹھیک ہے۔ تساں نے کم کاج، ساڑے کم کاج کونی۔ او نہیں نا۔ جی، سوپ آئی گیا ہے، کیونکہ سردی ہے۔ سوپ۔ یہ گل ہے نا۔ ماڑا فیورٹ چیز آئی گیا نا سب تو پہلے۔ بالکل، بالکل۔ کھانا شانا اچھنا شروع ہوئی گیا۔ بھائی جی، کیا وجہ ہے؟ باہروں بھائی فیضان تساں کچھ آخیا یا تساں تاں ہی اندر اچھی بولے کونی ہو؟ یہ گل ہے کہ نہیں؟ پر فیضان، تساں باہر نہ ملاقات کیتی نا؟ اچھی ملاقات کیتی ہے، سلام دعا کیتی، من خیر کری، تساں کیتی ہے؟ اے جرمانہ تساں کی بھی ہوسی۔ نہ، کونی کیتی۔ ہاں، تساں جرمانہ ہوسی، اساں بار خیر کونی کیتی ہے۔ کھانا شانا آئی گیا، ہن کرنے آں سٹارٹ۔ جی، کھانا شانا تے رہے ہاں کھائی، ماشاءاللہ زبردست، ویری نائس سی کھانا۔ دیس پردیس نا کھانا ویسے بھی اچھا ہونا ہے۔ اور باقی اج نی ویڈیو نا کرساں اتھے ہی اینڈ۔ امید کرنے آں سارے بھیناں بھراواں کی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، چینل کی ضرور سبسکرائب، لائک اور شیئر کرو۔ ملساں انشاءاللہ نیکسٹ ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔